بندہ ݙٹھا وے، ایں بندے دا میں، ایں میکوں آکھیا کہ لالا میکوں موبائل گھنا ݙے۔ میں ہک ݙینہہ موبائل چلائی ٻیٹھا ہم تے اتے او آ ڳئے آن لائن والے نہیں ہوندے جیڑھے موبائل ݙیندن۔ ایندا میں آکھیا ٹھیک ہے، ایں آکھیا رابطہ کر۔ میں رابطہ کیتا ہے تے انہاں نال میں ساری یکی ڈیٹیل کیتی ہے۔ انہاں موبائل ساکوں کنفرم کر کے ݙتا ہے 6000 روپے دے وچ۔ 6000 روپے دے وچ انہاں ساکوں موبائل کنفرم کر کے ݙتا ہے۔ ٹھیک ہے بھئی۔ انہاں آکھیا بھئی 1550 روپیہ ساکوں پہلے ݙیسو۔ میں آکھیا ٹھیک ہے۔ انہاں کول میں او نمبر ہی گھدے جیڑھے نمبر تے پیسے بھیجݨے ہن، ٹرانسفر کرݨے ہن۔ انہاں میکوں او نمبر ݙتے، میں آکھیا ٹھیک ہے، نمبر تہاݙا آ ڳیا۔ ساری ڈیٹیل میں انہاں کول پچھی ہے بھئی ساݙے نال دھوکا نہ ہوسی، ݙو نمبری نہ ہوسی۔ انہاں آکھیا بھرا کجھ وی نہ ہوسی، تہاکوں موبائل، تساں ساکوں صرف اپݨا ایڈریس ݙسو، نمبر ساکوں او ݙیسو جیڑھا ساݙا پکا چلدا ہوسی۔ میں آکھیا ٹھیک۔ انہاں کوں میں اپݨا نمبر ہی ݙتا، ایڈریس خالی میں انہاں کوں ݙیوݨا ہا، یعنی کہ ڳالھ یکی کلیئر تھی ڳئی ہے۔ پیسے میں بندے کوں آکھیا ونڄ 1550 روپیہ انہاں دو بھیج انہاں دے اکاؤنٹ وچ۔ ایں آکھیا ٹھیک۔ اے میکوں بار بار چنوں پھرے، لالا توں انہاں نال رابطہ کر۔ میں انہاں نال رابطہ کراں، انہاں نال ساری ڈیٹیل پچھاں، ݙساں انہاں کوں۔ موبائل میں کوں آکھیا پسند کر، ایں موبائل یعنی کہ جیڑھا ڈبہ انہاں ݙتا ساکوں، اوندے تے موبائل ہی پسند کیتا، او تصویر ہی میں انہاں دو بھیج ݙتی۔ تے ایکوں میں آکھیا ونڄ پیسے بھیج انہاں دو۔ تے باقی لیبر ساری یکی نال ہئی، انہاں کوں میں ڈیٹیل یکی سݨائی۔ تے انہاں آلی وی، اپݨی وی، انہاں آکھیا ٹھیک۔ تے اے ٻیٹھی ٻیٹھی جا تے چاچے جو آکھیا نا کہ کنے ݙو نمبری نہ ہووے، تے میکوں تاں آکھے ݙو نمبری لڳدی ہے۔ اے جو ٻیٹھا نہیں آکھیا، میں الطاف کوں پہلے آکھیا اے ݙو نمبری ہے۔ میں آکھیا ٹھیک۔ ایہا ڳالھ جلے میں سݨی نا، میݙا دل بھنا ڳئے۔ میں آکھیا بھرا اڳے تاں میں اڳوں تھیندا پیاں، میں پیسے تیݙے ہن، 1550 روپیہ پہلے ݙیندے پئے سے، ولا جلے ساݙو موبائل ݙیویں نا، ولا انہاں کوں اساں ݙیوں 4500 روپیہ۔ انہاں آکھیا ولا تساں ساکوں 4500 روپیہ۔ جیڑھا بندہ تہاݙا پچیسی، اوندا کرایہ خرچہ ہر شے اساں ݙیوݨے، صرف تساں ساکوں 6000 روپیہ ݙیوݨے۔ 1550 پہلے، 4500 روپیہ بعد۔ ایں آکھیا کہ اے جناب، میں نا، اے ݙو نمبری ہوسی فلان۔ میں آکھیا ٹھیک۔ میں اوں توں بعد اچ موبائل ایکوں آکھیا، بس ہݨ توں اپݨی مرضی کر، میں نہ گھندا۔ جو مرضی بھاویں تیکوں کوئی مفت وی ݙیوے چا نا، میں نہ گھندے دا۔ جیویں دل کرے۔ اے ہݨ ٻیٹھے دیا، اڄ انہاں سویرے 7 وڄے دا آکھیا موبائل مل ونڄے۔ اڄ موبائل چلائی ٻیٹھا ہویا۔ کیݙا خوش۔ ٹھیک ہے، 1550 روپیہ جو میں ݙیواں، کے کراں؟ موبائل ہے، ایکوں نال آلے مزدور آکھے، اوں آکھے 600-700 روپیہ گھن چا، میکوں ݙے چا۔ ایں اوں موبائل کوں بھنے چا تے اونکوں نسی ݙتا۔ اے ایݙا سیاݨا ہے۔ او 600-700 روپیہ کوڑا کیتا سی، اونکوں یعنی کہ ضائع کیتا سی۔ تے او 1500 روپیہ جیڑھا اڄ اونکوں یعنی کہ ایہو نسی کیتا۔ 1500 روپیہ اگر لڳا ونڄے تاں میݙی ذمہ واری ہے، میں اپݨی ذمہ واری چائی ٻیٹھا ہم سارا کجھ۔ اے ہݨ میرے پیارے دوست، تساں ساکوں کمنٹ ہی ݙسݨا ہے بھئی کیندی غلطی ہے، کیندی نہیں۔